بسم الله الرحمن الرحيم كلهم وعن داود يالمل البوا جوكتاني سيو البوا موقي قديسو قاري يبكوسو دوادا ترتن كخوران ككريم كوربا انت ستي مالين والباء اتكلاسو عطان مركا لغر يبا مالي ماذا جمعة ما انت وحا ترتمي دونها دي ربي رالي كنقضو عبدالليف عبدالقادر عبدالله وكسو عدا دوكسيقا بي ايوب الانساري حافده هرسيت وحانا وكو ترتمي دونها دي ربي رالي كنقضو طبانك دنباء قران ككريم ك ورباهين تسيتي مر رمضان والبوحة قبتها ترتن كقرآن ككريم كو يقبتها أرضيدا دكسيدا حافظها مجالدا الجوهر يدو فيرنا يسهر كأي جرسيسيهين وحبرشدو دا وحانا أي مر والبكولي رجلسا أرضيدا إن أي سي وذان اللي سيل بجبران وحبرشدا قرآن ككريم ك هيركا يكتاغيهين يدو عد والبهر كو دا أي كو قيميسو طبان كسرة طبان كدحي طبان كدنب inta aanan u gudagalin tartanka quraanka kariimka ee warbaahinta city waxaan soo dhaweynayaa di rabbi raali ka noqdo abdullahiif abdul qadir abdulle oo ah tartamaha soo dhaw kalmadda kaga aadan maxaad dareemaysaa tartanka maanta aad ka tartamayso warbaahinta city ma sha Allah waxaan sanyahay gudiyada ramadaanka inta uu bilaawday inoo dhaxdhaxadinaya ayaa kal ah macallin abdiraxmaan yuusuf cali iyo waliba macallin maxamed macallin xasan macallin qaasim sidoo kale macallin cabdisalaan macallin xasan macallin yuusuf ayaa gudiga tartanka qabanaya ee warbaahinta city ka mid ah waxaan soo dhaweynayaa macallin abdiraxmaan yuusuf cali oo ka mid ah culimada degmada jawhar بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدين والدنيا وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين إلهي سبحانه وتعالى ومهد عليه أن سوى في جي أن نسكو صلى الله أن ندب حلقة ذيني أن هري وقوضني من بداية هذا الشهر إلى يومنا هذا فلله الحمد والشكر حدا نوعا إلهي سبحانه وتعالى مركر أوسي مهد عليه أنه أن نقع في مدغب المانت أن سوى في جي حسدوا كل ما تعلي هنا قبل قابياش أما ما ملك إذا عدس يو تراديو وستي إف إم إم غردا جوهر حان كل ما تعلي هنا معلمين تفسير القرآن الكريم ك أو علمه يسوع برين القرآن الكريم ك كسود رجليين نهال كان كتر تمان إيه سدوا كل أرضي دي أي كان نفط ورا كسود رجليين لما وحلين هاي إلهي سبحانه وتعالى كابال مريو نفحات كبشان بركيسن ولا سوكو بكرين oo sunna la sameeyay bishaan ay lama tahay ajirka farad kula mid tahay farad la sameeyay bishaan oo kula mid yahay 7 farad oo bilaha kala ah ilaahay subxaanahu wa ta'aala waxaan leenahay khayraadkaas faraha badan ku ilaahay dartiis allah nooga dhigo oo la aqbalo oo ilaahay subxaanahu wa ta'aala dhammaan ba u saaro miisaanka xasanaadka bishaan waa bisha shahru mudaafata alhasanaat oo bisha xasanaadka la mulaabayo marka waxaan fursadaan uga faa'iideysaa oo marka la baaq u diraya dhamaan macallimiinta Qur'aanka Kariimka iyo waalidiinta ardaydoodani ku soo dhigeliyaan tartanka oo bisha barakeysan inta lagu guda jiro ka dhici doono idaacadaha khayrka badjecel oo magaalada Jowhar ku yaal oo hadda aan taaganahay idaacada City FM oo Ilaahay subxaanahu wa ta'aala ajra ka siiyay maamulka ay waxaan jeerteen in ay qaban qaabiyaan tartanka siina wadaan hadii ilaahay raali ka noqdo inta bishaan lagu guda jiro waxaan leeyahay marka la soo dhawaada ka faa'iideysta ubadkiinana ku dhiirigeliya wa jazakumullahu khayr aljazaa wa sallallahu wasallam ala nabiyyina muhammad wa ala alihi wa sahbihi naadu maasiin ay ustaad abdiraxmaan yuusuf cali oo kamid ah culimada ama macallimiinta degmada jawhar waxaan gudagalinaa hadii rabbi raali ka noqdo saddexdiisii su'aalood cabdulladiif cabdulqaadir cabdulle oo ah maanta wareeggiisii koowaad ee tartanka tobanka dambe ayuu ku tartami doonaa haddii rabbi raali ka noqdo waxaan ku wareejinayaa macallin cabdiraxmaan bismi illahi raxmaan raxiim alxamdulilahi bicaalamiin wasalallahu wasalam cala nabiyina maxamed wacala alihi wasaxbihi ajmaciin waxaan soo ka bilaabaynaa maanta haddii ilaahay qadarta leeyahay cabdulladiif su-aashiisa ugu horeysa oo la weydii doono oo nasiib u yeeshay iqra' min qowli illaahi subxaanahu watacaalaa bacda acuudu billaahi min ashayaaniirrajiim
ولئن أرسلنا ريحا فرأوه مصفرا لظلوا من بعده يكفرون. ولئن أرسلنا ريحا فرأوه مصفرا لظلوا من بعده يكفرون. فإنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين. وما خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ضعفا وشيبا ضربنا للناس في هذا القرآن من كل مثل بابا أكثر الناس إلا كفورا. حسبك. والآن اقرأ من قول الله سبحانه وتعالى إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. لهم ما يشاءون عند ربهم ذلك هو الفوز المبين. ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي. حسبك. اقرأ بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة فقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلمتم ومن يفعل منكم فقد ضل سواء السبيل. إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء يودوا لو تكفرون. لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير. قد كانت لكم في إبراهيم والذين معه إذ قالوا لقومه إنا براء منكم ومما تعبدون
وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا والبغضاء أبدا والبغضاء أبدا حتى تؤمنوا والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وعده إلا قول إبراهيم يدي لا أستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك على كل شيء قدير إنك أنت العزيز الحكيم حسبك ما شاء الله. أدو مسيحي عبد اللطيف عبد القادر عبد الله وكسر الدكسية أبي أيوب الأنصاري حافظ هرسيد مجلة الجوهر وحاولتر تميت تبانك هوس سد حديثي سؤال ضيع أنت سيكوس اللاتي وحنا وهاوري جيسيكو باد وما أنت وكتر تمام مركي جوهر يسوي وكتر تمام ورباه أنت سيتي وحنقول قلنا أرضي كلا ترتماها كتر تمام دونا ما أنت ورباه أنت سيتي إن شاء الله. وحن قد قلنا وريجي سلوات علي حسين سبريه وكمدة أرديدا كتر تنتهي دوسيجا أبو بكر صديق وكويا لحافظة كل ميسي مجالا الجوهر وحنا وكتر تمايا دي ربي رالي كنقضو طبان كان لحق وانا وريجي سلوات إيمانتا سلو علي حسين الحمد لله هذا مسني هاي علي حسين سبرية حكسر وين يا أستاذ عبد الرحمن يوسف علي ما شاء الله ما شاء الله حلينا هاي مركلة الحمد لله العالمين همبليو همبليو حاد ياد وفرحسنا هاي القرآن الكريم كأمانتا هل كان أنكوين ترتن كيسة كتاب إلهي عمل الواد قشتدنا وخيري مرور بمقصارايو حيلي وإلهي سبحانه وتعالى كلام كيس أو دورتي وإلهي سبحانه وتعالى أسود جيي رحمة عالم كان له رحمة ضيوة إلهي سبحانه وتعالى مهضله دت كانوا حان كل دردار ما يولاله هنا لمان تورا كتاب كان كريالان كتر تمان أخريان مالنت إيك أخريان إن الله لنتي كأود كران جزء حزب لبجز إن الله لنتي كار كران قرآن كان أخرنتي سوى حواي عباده ورحمة وإلهي سبحانه وتعالى رحمة ديسي أمدان وقونا تلقلي مرك مرك لوحان الله هنيئا لكم وجزاكم الله خير الجزاء بهذا إيو لما ورباهنت إيو أنتي كسوقيبك الشكل لبب السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته حنقول قلنا أيه اللي ويدين لها علي حسين سبرية وأنا وليدي في لبعض تتنكا وقلقلو ورباهنت ستي عدي ربي رأليك النهضة إن شاء الله. علي اقرأ من قول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم وإن كذبوك فقل لي عملي ولكم عملكم أنتم بريئون مما أعمل وأنا بريء مما تعملون ومنهم من يستمعون إليك أفأنت تسمع الصم ولو كانوا لا يعقلون أعوذ بالله من الشيطان الرجيم ومنهم من ينظر إليك فأنت تهدي العمي ولو كانوا لا يبصرون إن الله لا يظلم الناس شيئا ويوم يحشرهم ويوم
يتعارفون بينهم قد خسر الذين كذبوا بلقاء الله وما كانوا مهتدين. وإما ترينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا مرجعهم ثم الله شهيد على ما يفعلون. ولكل أمة رسول فإذا جاء الشلمات. والآن اقرأ من قول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا وما بين ذلك وما كان ربك نسيا. أعوذ بالله من الشيطان الرجيم. رب السماوات والأرض وما بينهما فاعبده واصطبر لعبادته هل تعلم له سبيلا. ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا. أولا يذكر الإنسان أنا خلقناه من قبل ولم يك شيئا. فربك لنحشرنهم والشياطين ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا. ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا. وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا. ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين كفروا للذين آمنوا أي الفريقين خير مقاما وأحسن نديا. وكم أهلكنا قبلهم من قرن هم أحسن أثاثا ورئيا. قل من كان في الضلالة فليمدد له الرحمن مدا. حتى إذا رأوا ما يوعدون إما العذاب وإما الساعة فسيعلمون من هو شر مكانا وأضعف جندا. ويزيد الله الذين اهتدوا هدى والباقيات الصالحات خير حسبك. والآن اقرأ من قول الله سبحانه وتعالى
ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة وأنتم تبصرون أئنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم تجهلون فما كان جواب قومه إلا أن قالوا أخرجوا آل لوط من قريتكم إنهم أناس يتبحرون فأغنيناه وأهله إلا امرأته قدرناها من الغابرين وأمطرنا عليهم مطرا فساء aadau mahadsanyahay cali xuseen sabriye oo saddexdiisii su-aalood intaasi ku soo idlaatay waxa uu maanta u tartamayey wareegiisii labaad ee warbaahinta city uu kaga tartamayey tartanka qur-aanka kariimka tobanka dhexe ee qur-aanka ayuuna ku tartamayey waxa uu ka socday dugsiga abuubakar sadiiq xaafadda kulmis magaalada jowhar wareegiisii labaad ayaa maanta ku soo idlaaday intaasi hal wareeg ayaa u dhiman haddii rabbi raali ka noqdo kadib natiijadiisa ayuu ogaan doonaa iyo kaalinta uu ka galay tartanka qur-aanka warbaahinta city ee sanadkan ay qabanayso warbaahinta city sanad walba ayay qabataa markii la gaaro bisha barakeysan ee ramadaan tartanka qur-aanka cid walba oo daneynaysa gabar iyo wiil waxaa loo sheegayaa in ay kasoo qaybgeli karaan tartanka qur-aanka kariimka ee warbaahinta city tartanka intuu u soconayo guddiga inoo dhexdhexaadinaya ayaa waxa ay kaliyeen culimada magaalada jowhar macalin cabdiraxmaan yuusuf cali iyo weliba macalin maxamed macalin xasan macalin qaasim iyo sidoo kale macalin cabdisalaan sheekh xasan sheekh yuusuf oo ka mid a macalimiinta magaalada jowhar barnaamijka intuu socday waxaa idiin daadiyinaya anigoo ah maxamed yaasiin mahdi maxamed ee qalfa yu iyo weliba saki ayaa dhanka kaamirada ka qaadaynaya dhanka farsamada waashaasha intaa barnaamijkan barnaamij idinku kulmeen waxaa idin leeyahay sidaasii nabadgelyo